السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. ارجع عم ارجع. ارجع. السلام عليكم ورحمة الله وبركاته، كل عام وانتم بخير. طبعا يا شباب بنقدم لكم برنامج اتحدى ام واحد قد قدمها لكم. انا حالي هكذا حالي. اسكت طعمك. ايش رايك يا استاذ محمد برنامج؟ والله برنامج حلو ويسأل عن الطلاب كيف يكون في المستقبل. ما ايش دكتور بيطري، مهندس معماري، طيار. يعني فكرة البرنامج ان احنا نشوف نقيس نبض الطلاب ايش اتكلم تكون. على امي اول شيء، امي بتسفرني دحين. بس خذيت انا. امي ما امك ما بش معها تلفزيون، معها راديو. ما رايك بالبرنامج اللي نقدمه الان للجمهور؟ والله برنامج حالي ونقدر حتى نسال بعض الطلاب وين هم؟ الان عاد جاوا خرجوا من المدرسة. نسال اصحاب الكاميرا يجي نسالهم. تعالوا يا الطلاب، هؤلاء طلاب، هؤلاء ان شاء الله مستقبل الوطن. ايش تتمنى ان تكون بعد دراستك في الوطن؟ اتمنى اكون استاذ لكي ابني جيل جديد. جيل جديد. ما شاء الله عليه. شوف واحد استاذ ايش يبني جيل جديد، يعني ما شاء الله على طموحاته. نسال الطالب الثاني. اتمنى ان اكون دكتور. ليش؟ لكي اعالج شعبي. ما شاء الله، حجاب ربي. دكتور يعني طموح اكبر من الاول. نسال الطالب الثالث. اتمنى ان اكون مهندسا لكي ابني الوطن. ما شاء الله، ما شاء الله، يبني الوطن. شوف يبني الوطن لحاله، مش لحاله بس بطموحاته والله. وعندي اكياس سمنت وعندي كلهن. انت ايش تتمنى ان تكون في وطنك؟ اكون طيار عشان افزل الشعب اليمني الى دوره اخرى، ولا هم يحجوا لهم. ما شاء الله، ما شاء الله. يبزون فوق ظهره؟ لا ما يبزون، مش فوق ظهره، فوق الطائرة. شوف الطموح لو وصلت الان. واقول للطلاب الصاعدين اللي بيدرسوا الان، اتمنى لهم مستقبل واعد ومستقبل زاهر ان شاء الله باذن الله. هم اللي يبنون الوطن، هؤلاء الذين سينمون الوطن والذين يرفعون رؤوسنا حتى ندق فوق بالسماء. اسمع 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 والقبيله يا السنافي لازم الحساب يا شديد الباس وابوك ذو باس جديد من طناخة راسك ارقع على سحب غمام. وهذا أنا أعرفكم بنفسي، محمد الشيشان. كنت أبدا يا جماعة ما أطيق أم الدراسة، كنت أجلس أتنبع وأقفز من فوق السور، وهذا السبب الرئيسي اللي خلاني لليوم ضعيف في الإملاء. كنت أسير السوق وأسير الإنترنت، أخزن ورم مستقبلي مع الجن، وخليت حسان وحسين ومحسن وشاكر لهم الدراسة لأنهم بيحبوها قوي. فكرت أبطل من الدراسة وأسافر الغربة، وبعد ما رجعت من الغربة إلى بلادي اكتشفت ما لم يكن على البال. ايش خرجك من المدرسة؟ قلت لكم مدرستي بالخارج. تدرس ما شاء الله، يدرس قال لك خارج. ايش قال؟ يعني يتطور في العلم فوق العلم حتى ان يوصل الى القمة في الخارج. هذا ممكن يكون قدوة للجيل القادم. هذا خارج قدوة، وبعدين بالثوب ما شاء الله، بالثوب ما شاء الله. هذا روح يا ولدي زيد ذاكر واجتهد من العلم والله. ما شاء الله عليك، والله عيبني المستقبل صح. الله يفتح عليك يا ولدي. والله انه زورتي سهل يبصير لها عرس. الله. اطحنكم طحن يا غلابة لما ترجعوا بوتات الوحش اللي بداخلي باق بعد فترة من سباق ابطل اسلك الميكروفون. عشان تسوي مجنون جاي لا تمسح يا اخي، لا تمسح ما ام الفري والله يمهد ظهرك، حفظت ام الكواد يا اخي. لا تغسلش، لا تغسلش. ايش بتغسل قال امك يا اخي؟ قم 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 يا اخي، درة درة وسخت ام الفريم والله يوسخ ويوسخ وجهك هذا. ايش من حفظت ام الكوار؟ ايش من كوار؟ حرام ما حاجة. حفظت الكوار، حفظت دقسه سايرة. محمد شاكر. لا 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 بالعذر بالعذر بالعذر. يا دنيا ليش اخذتي مني لا حباب، يا دنيا وليش منهم حرمتيني، مشوا عني يا دنيا. ايش نبغى سيارات؟ اشلب على حال الدنيا يا محمد، حال الدنيا. انت قل لي كيف فعلت، كيف سويت؟ بعدين ما هذا يا محمد؟ هذه سرية قررت وقع كلب؟ ما في رمز الرجولة يا اخو. ايش من رمز؟ الرمز له نمط. بعدين قل لي بتسارب غاز ولا ما؟ وين حسن وين حسين وين حسان؟ يوه انت قادر، وين الطيار وين المهندس؟ ها حيا اسمع حسين هذا كعك مندوب فرزه، وما حسن بيبيع مجلجل، وحسان بيبيع زقري. ما بغيت جنان لا بجنان. ما حصلناش عمل يا محمد، قلت لك داري. طالب المتفوق الاوائل في الجمهورية. ما نفعل. ماني مصدق. كلهم دحين كلهم. ليش؟ اجمع والديهم وشغلكم عندي. اشتغل معك. يا مرعى. اقسم بالله مرافقي. لا خلاص، اللي درسنا احنا نرجع نشتغل معك. ايوه. واللي كان يهرب ارجعك، اديني ارجعك. والله ما يعلبك كان اني ارجعك، ما يعلبك. اي والله. اطلع اطلع. نهاية الدراسة انا وانت. اطلع اطلع اطلع، ما بستعمل. يلا يا. الله يجعلك. Come of course, I'm sitting in the club to chill, look around, I smell beer, model chicks in the club, call them bitch with no fear, big booties and tits, smell beer, model chicks in the club, call them bitch with no fear.